سلام كما تكونوا تخطاتلتي كواليتي ميديا لو مسترالو حادش تحابريتاتات حزنا لكم قريبنا لنا نيجيبيا خبيبنا يعينا كبلو قجل دبرجون حازر ما حادش قد بروباغاندا جميرهم اللوم حوحاتنا وداشا بردب دبليخام حوحاتنا إثيوبيا أير حيلي مستراو حابريتا مرداتا كركب خمس خالتا قليتهم حزونس متشو اوان حزي يكبل جنرال ماشو بيانه قليتلهم زبلون كاروت حدش حابريتاتات حزنا لكم قريبنا لنا كساب موداتا زينانا لايك شير سبسكرايب بمقوار كتكتاتولينا بخبرنا حدهم إثيوبيا خبيبنا يعينا كبلو قجله دبرتين حزر ما حدش قد بروباغاندا جميرا ملوم أتي بروباغاندا خمسي سبل إثيوبيا بخلو أنفت خبيبنا يعينا بعفر بمحرم بسودان كوام حرا كلل سابين شانقول قمز كلل بسوماليا دما مس الشباب ركب جيرنا حطقات لإخناينا سلازي منغس فيدرال أوسانجون نخالوت دبلوماتيك سوات نالأخه يلمننا أيزلهم أوسانجو ناب مغلمتيو دكتور دبرتيان بريزيدانت ليتأويعوهم دحر حزي خلتا خونتاتيو كخون سودمام أب فيدرال منغسي توم وسنتي قلفي ناي سلطان بوتاتات كونو قوتات رومينام ويدما تقرأ حاجة خنقاب رأينا سلازي نقادو زلخم هابتين مخاتاو فيو انتزي خوينو دمام كل نقارخم أبيدنا أيزلهم ليتنا خنقاب برينا خبلو أمرار حوحات تزاسي وملهم عالم تقرأ إنا نام بيواقو دانتا وعلم بزوق جاي سنا قدس لهم جورم ملهم كزي ملهم عالم كزي بنورو سودان يادام متنمر يا عالم النقر على مكنزب የዘመኑን የውጊያ ስልትም አለመገንዘብ አሁን እንደድሮ ተራራ መያዝ ተራራ መልቀቅ ብቻ ማሰብ እንዳያችሁት ነው። ኢራንና እስራኤል ያዋጋው ተራራ አይደለም። ዘመን ተቀይሯል። አንዳንዶች ደግሞ መንግስት ተወጥሯል ይላሉ። መንግስት በሸኔ በፋኖ በመናመን ተወጥሯል፣ ወታደር ስለተበታተነበት አሁን ነው ጊዜው ደግሞ የሚሉ ሰዎች አሉ። እነዚህ ሰዎች ታሪክ መለስ ብሎ ማየት በቂ ነው። حوحاتن ودي أشبر دبرابي خنزل أخات فريتهم دحري لعلي كور وسانه كابتوم ناي حزب تግራይ سراويتن بر نحد عليت ملشا ايكونا نيلوم مسزوام زوغونو حدا جنرال ود شبريوم دحري دمام قال ازست سراويت ناب حرا مريت اتيوم برتاو قالتي زكايد زلو خوينوم ود شبرغن بيسو بحيزو ناب عاد امريكا كما زخد اي تفليتوم نو مدما نتهزبي بدقامي كدناغرو مراحت حوحات ناب امريكا دبدابي ناب جنرال ود شبر شمقلنا كمزل اخو تفريتلهم جنرال ود شبر الاختوم تقبلوه كقالس ناب تግራይ كخيدو ولا ساي خيدن حابيرنا رئيس خون حوحاتنا إثيوبيا أير حيلي مستراو حابريتا كركب خمس خالة قليتهم كاب قبطنا سودانن إرتران زوطاطو ناي سايبر كيلاتات ناي حوحاتنا حابريتا كيلاتات ناي إثيوبيا أير مكلخال مكتتال سرعاتات أب مكتتال كم زحاقزوم تقليتلو أزي سقوم تزي نا إثيوبيا وتادراو عقمن نا سرارحا مستراتن زقال عمخانة فليتهم حزينا حوحات إرتران سودانن سراويت حبراو حايلتات نمجمرا غزيم قبل منغس إثيوبيا حبراو وتادراو سقومتي نمكياد دوات خمزلو تقليتهم تግራይ ሎሚ ምስ ግሮብት ሃገራት ሱዳንን ኤርትራን ዘለዋ ርክብ حبراو ረብሓ ጸጥታን ምርግዓን ዝተመስረተ ሓድሽ ምዕራፍ ከም ዝጀመረስ ድማ ይግለጸሎም وهابا قلقالوت منغستين هزبي زحبن امبر تحزن كخون ايقبان كبل بريزدانت تግራይ دكتور دبرچن غابرام كيل غاليصلوم بيرو لمعات كتمان كونستراكشن تግራይ هور حسنن حاملن كفصموم نستلوم عمامات اميتو مسمس محاور زوان كتمان نعنفت اورينتيشن موهاب مدرخ تخايديوم
ኣብቲ መድረኽ ዝተረኸበ ዶክተር ደብረጽዮን ዋላኳ ቁልፊ ትኹረት መንግስቲ ትግራይ ምርጋጽ ለዓላውነት ድሕነትን ህዝቢ ትግራይ እንትኾነ ወሃባ ግልጋሎት ንምምሕያሽ መረብራብ እግድን ምዃኑ ገሊጹሎ በትግራይ ኣብ ሓደጋ ህልውና ምህላው ዝጠቐሰ እቲ ፕሬዝዳንት ግዕዚና ንምቁጽጻር ወሃባ ግልጋሎት መንግስቲ ንምትዕርራይ ዝግበር ጻዕሪ ነቲ ቀንድዕማ መንግስቲ ዝድግፍ ምዃኑ ገሊጹሎ ኣብ ዕጽዋን ክባን ትርከበ ትግራይ ውሽጣዊ ጸጋታታ ብግቡእ እንተተጠቂማ ዓርሰ ምርኮስኣ ንምርጋጽ ከቢድ ከም ዘይኸውን እውን እቲ ፕሬዝዳንት ተዛሪቡሎ ሕዝውነት ምቹእ እዋን ሕዚ ክብል ጀነራል ማሾ በየነ ተዛሪቡሎ ጸላእትና ግዘን ምግዛእ ላዕልን ታሕትን ይበለለው ዝበለ ጀነራል ማሾ በየነ ከመራያ ድማ ሎምቕነ ኦቦሳንጆ ንመቐለ ዝገበሮ ጉዕዞ ናይዚ ናይ ጽላኤ ግዘ ናይ ምዕዳግ መርኣያ ከም ዝኾነ ይሕብር ናይ ሰራዊት ስራሕ ልኡኽ ምፍጻምን ንውግእ ምድላውን ከም ዝኾነ ዝሓበረ እቲ ጀነራል ሃልዋትን ድሕነትን ዝረጋገጸሉ ምቹእ እዋን ሕዚኦም በተወሳኺ እውን ዝተጀመረ ባንዳታት ናይ ምጽራይ ስራሕቲ ተዓዊትናሉ ኢና ኣጠናኺርና ድማ ንቐጽለሉ ኢና ብምባል ቀጻልቲ ናይ ሓይሊ ስጉምትታትን ዓፈናታትን ከመዝህሉ ይሕብር ኣብ መወዳእታ ድማ ጸላእትና ዓቕሚ ስለ ዘይብሎም ኣብ ፕሮፓጋንዳ ተጸሚዶም ይርከቡ ነዚ ንምፍሻል እውን ክንሰርሐሉ ኢና ብምባል ድማ ይገልጹ ሃገራት ኣሜሪካን ኢራንን የካይዶ ዝነበራ ኩናት ደው ንምባል ተስማዕሚዐን ንኣሜሪካን ኢራንን ከሸማግሉ ዝቐነዩ ቀዳማይ ሚኒስትር ፓኪስታን ሻህባዝ ሻሪፍ ክልቲአን ሃገራት ዘካይዶ ኩናት ደው ንኸብላ መስማዕማዕን ኣፍሊጦም እተን ሃገራት ቋሚ ምቁራጽ ተኩሲ ንኽገብራ መስማዕማዕን ዘፋለጡ ሻህባዝ ሻሪፍ መጻኢ ዓርቢ ብወግዓዊ መልክዕ ምፍራም ሰነድ ክፍጸም ምዃኑ ገሊጾም መራኸቢ ዓለም ሞተራት ክንይልዓል ነዳዲ ወዲ መሓላለፍ ብምባል ናይ እንቋዕ ሓጎሰኩም መልእኽቲ ዝሕለፉ ፕሬዝዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ምስ ኢራን ዝካየድ ድርድር ምዝዛሙን መስመራት መራኸቢ ኢራን ከቢቡ ጸንሐ ሓይሊ ባሕሪ ኣሜሪካ ካብ ናውጣታት ንኽልዓል ትዕዛዝ ምሃቦም ኣረጋጊጾም ምክትል ቀዳማይ ሚኒስትር ኢራን ንሃገራዊ ቴሌቪዥን ሃገር ኣብ ዝሃብዎ ርእይቶ ድማ እቲ ስምምዕ ዓወት ቴህራን ዘረጋገጸ ምዃኑ መግላጾም ጸብጻብ ቢቢሲ ኣመላኺቶም ኣብ ከይዲ ኩናት ናብ $120 ደይቡ ጸንሐ ዋጋ ሓደ በርሚል ድፍድፍ ነዳዲ ንስምምዕነት ክልቲአን ሃገራት ስዒቡ ቁልጡፍ ንክያ ብምርኣይ ኣብ እዋን ናብ $84 ወሪዱሎም خبركم تخاتلتي كواليتي ميديان لو مستدلو حدش تحابريتاتات نزوم تخاتلكم يمسلوني روم نسناي مكتالكم دما هزينا انا مسجن سلام